ئەسسالامۇئەلەيكۇم، ئېكران ئالدى قېرىنداشلار، ھەممەڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى خەيرلىك بولسۇن. گوللاندىيەدىكى ئابدۇرېھىم غېنىدىن ھەممەڭلارغا سالام. بۈگۈن تۇيۇقسىز نەق مەيدان قىلىپ قالدىم. بۇ نەق مەيدان قىلىشتىكى ئاساسلىق مەقسەت، يەنە 2 كۈندىن كېيىن، يەنى 11-ئاينىڭ 24-كۈنى، بۇنىڭدىن 2 يىل بۇرۇن ئۈرۈمچىدە خىتاي تاجاۋۇزچى ھۆكۈمىتى خەلقئارادا ئومۇميۈزلۈك ئۇيغۇرلارغا ھېسداشلىق قىلغان شەكىلگە كىرىپ، ھەر خىل پائالىيەتلەرنى ئۆتكۈزۈپ، شام يېقىپ، ئۈرۈمچى ئوت ئاپىتىدە كۆيۈپ كەتكەنلەر، كۆيۈپ شېھىت بولۇپ كەتكەنلەرگە ھېسداشلىق قىلغان نۇقتىسىدىن نامايىش ئورۇنلاشتۇرغان. شۇ مەزگىللىدىمۇ يەنە دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئۇيغۇرلار، بەزى ئۇيغۇر تەشكىلاتلىرى بۇ پائالىيەتكە قاتنىشىپ، شۇ خىتاي بىلەن بىللە نامايىش قىلغان ئەھۋاللار بولغان. شۇنىڭ بىلەن تور دۇنياسىدا كۈچلۈك غۇلغۇلا بولۇپ كەتتى. بىز نېمە ئۈچۈن خىتايلار بىلەن بىللە نامايىش قىلىمىز؟ بىز بۇنىڭغا بارمايمىز دېگەندەك، بەزىلەر بۇ پائالىيەتكە بارىمىز دېگەندەك بولۇپ، ئەمدى غۇلغۇلا بولۇپ كەتتى. بۇنى ھەممىمىز بىلىمىز. شۇ ۋاقىتلاردىمۇ مەن ئامستېردام دام مەيدانىدا كەڭ كۆلەملىك بىر نامايىش ئورۇنلاشتۇرغان، ئۈرۈمچىدە يۈز بەرگەن ئوت ئاپىتىدە باھانىسى بىلەن ناھايىتى كەڭ كۆلەملىك نامايىشلاپ، گوللاندىيەدىكى پۈتۈن تەشكىلاتلار، نۇرغۇن ئۇيغۇرلار كېلىپ، بۇ دام مەيدانىدا شۇنداق بىر كەڭ كۆلەملىك بىر نامايىش بولغانتى. شۇنداق قىلىپ دۇنياغا خىتاي تاجاۋۇز ھۆكۈمىتىنىڭكى خىتاي ۋىرۇسىنى نۆلگە چۈشۈرۈش بۇ تېررور سىياسىتىنىڭكى بىۋاسىتە زىيانكەشلىككە ئۇچراپ، شېھىت بولۇپ كەتكەن، كۆيۈپ شېھىت بولۇپ كەتكەن 44 قېرىندىشىمىز ھەققىدە ئوچۇق بايانات ئېلان قىلىش، ھەقىقىي ساننى ئاشكارىلاش، ئەكسىچە خىتاي ھۆكۈمىتى دېگەندەك 10دەك ئۇيغۇر بولماستىن، 40تىن ئارتۇق ئۇيغۇر ئىكەنلىكىگە بىز دۇنياغا جاكارلاشتا پۈتۈن دۇنيا ئۇيغۇرلار كەڭ كۆلەمدە بىر نامايىش قىلغانتۇق. يەنە شۇ كۈنى كەچتە، يەنە ئامستېردام دام مەيدانىدىمۇ خىتاي دېموكراتچىلىرى شام يېقىپ نامايىش ئورۇنلاشتۇرغان، بۇنىڭ بىر قىسىم ئۇيغۇرلارمۇ كەلگەن. شۇ يەردە بىز بايراق چىقىرىپ نامايىش قىلساق، خىتايلارنىڭكى بىر قىسىم خىتايلار قارشىلىق بىلدۈرگەندىن سىرت، يەنە ئۇيغۇرلارمۇ قارشىلىق بىلدۈرۈپ، شۇ يەردە خىتايلار ئوتتۇرىسىدا چوڭ بىر توقۇنۇش بولۇپ، ئاخىرى بۇ توقۇنۇشتا بىز غەلىبە قىلدۇق. نەق مەيدانغا شۇ بۇزغۇنچىلىق قىلغان خىتايلارنى تۇتقىلى گوللاندىيە ساقچىلىرى كېلىپ، بىزنىڭ بىخەتەرلىكىمىزنى قوغداپ، بۇ ۋاقىتتا كۆرۈنگەن ۋىدېئولار سوتسىيال مېدىيادا كۈچلۈك بىر ئىنكاس پەيدا قىلغانتى. ئۇنداق خوش. ئۈرۈمچى ئوت ئاپىتى يۈز بېرىپ 2 يىل ئۆتتى. ھەر يىلنىسى بۇنى تەبرىكلەپ كېلىۋاتقان، بۇ يىلنىسى دۇنيا خاراكتېرلىك بۇ ئۈرۈمچى ئوت ئاپىتىنىڭ 2 يىللىقىنى خاتىرىلەش نامايىش چاقىرىقلىرىمۇ بولمىدى. ھەممىمىز كۆرۈپ تۇرۇۋاتىمىز. پەقەت بۈگۈن تۈركىيەدىكى خەلقئارا تەشكىلاتلار ئىتتىپاقىدىن يەنە خىتاي ئەلچىخانىسىنىڭ ئالدىدا شۇ ئۈرۈمچى ئوت ئاپىتى سەۋەبىدىن نامايىش قىلىدىغانلىقى ھەققىدە بىر چىقارغان ئېلاننى كۆردۈم. ئۇنىڭدىن باشقا تەشكىلاتلارنىڭكى بۇ ھەقتە بىر ئىنكاس قايتۇرغان بىر نېمىسىنى كۆرمىدىم. ماڭا بىر ھەپتە بۇرۇن گوللاندىيەدىكى خىتايلار، شۇنداقلا خىتايغا قارشى تەشكىلاتلار ماڭا ئۇچۇر يوللاپتىكەن. بىز ئامستېردامدا ئۈرۈمچى ئوت ئاپىتىنىڭكى 2 يىللىقىنى خاتىرىلەپ پائالىيەت ئۆتكۈزىمىز. مۇشۇ پائالىيەتكە سېنى تەكلىپ قىلىمىز، باشقا ئۇيغۇرلارنى تەكلىپ قىلىمىز. شۇ پائالىيەتكە كېلىپ سۆز قىلىپ بەرگەن بولساڭ، دەپ. شۇنىڭكەن مەن بۇلارغا دەرھال جاۋاب بەرمەي، ئەڭ ئاۋۋال ئۆزىمىز گوللاندىيەدىكى ئۇيغۇرلار بىلەن مەسلىھەتلىشىپ، ئەڭ ئاۋۋال بىز بۇ ئۈرۈمچى ئوت ئاپىتىدا كۆيۈپ شېھىت بولۇپ كەتكەن 44 ئۇيغۇر بىزنىڭ قېرىندىشىمىز بولغاندىكىن، بىز نامايىشىمىزنى ئۆزىمىز ئورۇنلاشتۇرايلى. شۇنداق دۇنيا خاراكتېرلىك بۇ ھەقتە بىر نامايىش ئورۇنلاشتۇراي قىلايلى دەپ بۇنىڭ جىق كۈچەپ باقسام، ھېچقانداق سادا چىقمىدى بۇنىڭدا. ھەر قايسى تەشكىلاتلاردىن، شۇنداقلا ئۆزىمىز تۇرۇۋاتقان گوللاندىيەدىكى جامائەتتىن، تەشكىلاتلاردىنمۇ. بەزەنلەر دېدى، بۇ نامايىش خىتايلار ئورۇنلاشتۇرسا بىز بارمايمىز دەپ. توغرا، خىتايلار ئورۇنلاشتۇرسا بىز بارمايلىك، ئۇنداق قىلماس، بىز ئۆزىمىز ئورۇنلاشتۇرۇش نامايىشنى. خىتايلارمۇ شۇ يەردە قىلسا، بىزمۇ شۇ خىتايلار قىلغان مەيداندا بىزمۇ قىلايلى نامايىشنى، نامايىشنىڭ كونتروللۇقىنى بىز ئالايلى دەپ بۇ تەكلىپنى ئوتتۇرىغا قويدۇم. خىتايلار قىلسا قىلىۋەرسۇن، بىزمۇ شۇنىڭ يېنىدا ئوخشاش ۋاقىتتا شۇ ئورۇندا بىزمۇ نامايىش قىلايلى ئەمسە. بۇنىڭ قانچىلىك ئادەم چىقىدۇ دېسەك، بۇنىڭغا ھېچقانداق ئىنكاس يوق. شۇنىڭ بىلەن مەن بۇ تور دۇنياسىدا سۆزلەشكە مەجبۇر بولۇپ قاپ قالدىم. خىتايلار دېموكراتچىلىرى، ئەبەد دېگەندەك بىر قىسىم خىتايغا قارشى كۈچلەر بۇ نامايىشنى ئورۇنلاشتۇرغان بولغانكىن، مېنى تەكلىپ قىلغاندىكىن، مەن بۇلارغا شەرت قويدۇم. شەرت قويدۇم. ئۈرۈمچى ئوت ئاپىتىدە كۆيۈپ شېھىت بولۇپ كەتكەن 44 ئۇيغۇر بىزنىڭ مىللىتىمىزدىن، سىلەر شۇ ۋاقتىدا ئۇيغۇرلارغا ھېسداشلىق قىلغانلىق قىلىپ، بۇنى خەلقئارادا ئۆزۈڭلارنىڭكى ئاق قەغەز ھەرىكىتىنى باشلاپ، باشقا بىر شەكىللەردە داۋاملاشتۇردۇڭلار. لېكىن بۇ يىلقى نامايىشنى يەنە سىلەر ئورۇنلاشتۇرىمەن دېسەڭلار، مېنىڭ شەرتىم بار. بىرىنچىسى دېدىم، چىقارغان تەشۋىقاتلىرىڭنىڭ ھېچقايسىغا شىنجاڭ دېگەن خەتنى ئىشلەتمەيسەن. شۇنداقلا خىتاي ئىشغالىيىتى ئاستىدىكى شەرقىي تۈركىستان دېگەن ئىسىمنى ئالىسەن، شۇنداقلا شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىغا قوللايدىغان سۆز ئىبارىلەرنى ئىشلىتىسەن. ئاشۇنداق شەرتىڭ بولۇپ قاپ قالسا، مەن بۇ نامايىشقا بارىمەن، قاتنىشىمەن، سۆز قىلىمەن. ئەگەر بۇنداق قىلمايمەن دەپ بۇلتۇرقىدەك، 2 يىل ئالدىقىدەك ئۇرۇش جېدەل چىقىرىپ قاپ قالساڭ، دام مەيدانىدا، مەن شۇ يەردە پۈتۈن نامايىشىڭنى بىكار قىلىش ئۈچۈن مەن ئاشۇ يەردە سەن بىلەن دېيىشىدىغان ئاشۇ يەردە دېيىشىمەن دەپ بۇنى كەسكىن دېيىشكەننىڭ ياغى بۇلار مېنىڭ پىكرىمگە ھۆرمەت قىلىپ، سەن نېمە دېسەڭ شۇ بولسۇن دېدى. سەن قايسى خىل شەكىللەردە مۇشۇ يەرگە كېلىپ نامايىش قاتنىشىپ، نېمە سۆزلەيسەن، قانچىلىك ئۇيغۇر كېلىدۇ، سۆزلەش بىز پۇرسىتى، سۆزلەڭلار دېدى-دە بۇ نەرسىنىڭكىنى. دېگەندىن كېيىن مەن دېدىم، بىرىنچىسى، ئۆلۈپ كەتكەن 44 ئۇيغۇرغا، بەلكى ئۇنىڭدىن جىق ئۇيغۇر بولۇشى مۇمكىن، ئەمما ئېنىق ساننى بىلمەيمىز-دە. شۇلارغا ئۆزۈمنىڭ چوڭقۇر قايغۇ ھېسسىياتىنى ئىپادىلەش ئۈچۈن ئەڭ ئاۋۋال شەرقىي تۈركىستان دۆلەت مارشىنى قويىمەن دېدىم. شەرقىي دۆلەت مارشىنى قويۇپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ماڭا سۆزلەيمەن. سۆز قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن باشقىلارمۇ سۆزلەيدۇ. مۇشۇ مېنىڭكى شەرتىم. لېكىن ھېچقانداق باشقا بىر خىتايلار بۇنىڭغا قارشىلىق بىلدۈرۈپ قاپ قالسا بولمايدۇ. بۇنىڭ سەن ماڭا ھېلىقى ئېنىق جاۋاب بېرىشىڭ كېرەك دېسەم، بولىدۇ، سەن نېمە دېسەڭ شۇ دېدى. دۆلەت مارشىنى قويىدىغان بولدۇم. ئۇنىڭ كەينىدىن شۇ ئۈرۈمچى ئوت ئاپىتىدىكى ئائىت نەرسىلەر توغرىسىدا بايانات ئېلان قىلىدىغان بولدۇم بۇنىڭغا. ئاندىن كەينىدىن بىزنىڭ باشقا ئۇيغۇرلارغىمۇ دېدىم، كېلىڭلار دېدۇق نامايىشقا. بىزمۇ شۇ ئوخشاش ۋاقىتتا مەنمۇ ئورۇن ئالاي ئاشۇ نامايىش مەيدانىدىن. خىتايلارمۇ ئۆزىمۇ قىلسۇن، ئۇ يەردىمۇ سۆزلەيلى، بىزمۇ داۋاملاشتۇرايلى نامايىشنى. نېمىمىز، ئۆلۈپ كەتكەن، شېھىت بولۇپ كەتكەن قېرىنداشلار بىزنىڭ قېرىندىشىمىز بولغاندىكىن، بىز بۇنىڭغا ئىگە چىقايلىق. نامايىشنىڭكى تىزگىنىنى بۇلارغا تۇتقۇزۇپ قويماي، بىز تۇتايلى نامايىشنىڭ تىزگىنىنى دېسەك، ئەمدى دېگەندەك بۇنىڭغا ئىنكاس قايتۇرىدىغانلار بولمىدى. ئەمدى بىز، بەزى بالىلار دەيدۇ، بىز نامايىش قىلىپ نېمىگە ئېرىشەلىدۇق ھازىرغىچە؟ نامايىش قىلغاننىڭ نېمىگە پايدىسى بولدى، پايدىسى بولدى دەيمىز. ئۇنداق قىلىپ قالسا، نامايىش قىلمىساق لوببىچىلىك قىلالايدىغانغا ھەممىمىزنىڭكى قولىمىزدىن كەلمەيدۇ لوببىچىلىق قىلىش. لوببىچىلىق قىلىۋاتقان تەشكىلاتلار بار. ئۇلارمۇ خەلقئارادا چوڭ-چوڭ دۆلەتلەرنىڭ رەھبەرلىرى بىلەن كۆرۈشۈپ، پارلامېنت ئەزالىرى بىلەن كۆرۈشۈپ، تاشقى ئىشلار مىنىستىرى بىلەن كۆرۈپ، رەسىمگە چۈشكەنگە بىر ئىش بولۇپ كەتمىدى. يا ۋەتەندە بىر ئۇيغۇرنى قۇتقۇزالمىدۇق، يا ئىرقىي قىرغىنچىلىقنى توختىتالمىدۇق. لېكىن بىز نامايىش قىلغان بىلەنمۇ چوڭ بىر ئىشنى تەۋرىتەلمىسەكمۇ، شۇ يەردە خىتاي تاجاۋۇزچىلىقىنىڭ ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچرىغان خەلقىمىزنىڭ ئاۋازىنى ئاڭلىتالايمىز. ئۆزىمىزنىڭكى خىتايغا بولغان قارشىلىق ھەرىكىتىمىزنىڭكى ئۈزۈلۈپ قالمىغانلىقىنى، ئىزچىل خىتاي ھۆكۈمىتىگە قارشى ھەرىكەت بىلەن ھەرىكەت قىلىش ئارقىلىق خىتاي ھۆكۈمىتىگە باش ئەگمەيدىغانلىقىمىزنى، چەت ئەلدە ئۆزىمىزنىڭكى تىك تۇرۇپ خىتاي تاجاۋۇز ھۆكۈمىتى ئاخىرى ئاداققىچە كۈرەش قىلىدىغان ئىرادىمىزنى دۇنياغا ئاڭلىتالايمىز بۇنى. ئەمدى ھەممىدىن ئانى قىلساق ئۇ نېمە بولىدىكەن، مانى قىلساق بىر ئەمەلىي بىر نەرسىگە ئېرىشەلمىدۇق دەپ، ھېلى قاقشاش بىلەن ھېچ ئىشىمىز ھەل بولمايدۇ. ھېچ ئىشىمىز ھەل بولمايدۇ. يا ئۆزىمىز ئورۇنلاشتۇرايلى نامايىشنى، ياكى بولمىسا باشقىلار ئورۇنلاشقان نامايىشقا بېرىش ئۈچۈن شەرتىمىزنى ئوتتۇرىغا قويۇپ، بېرىش ئارقىلىق نامايىشنىڭكى تىزگىنىنى ئۆزىمىز تۇتايلى، ئۇلارنىڭكى قالايمىقان ھەرىكەتتە بولۇشىنىڭكى ئالدىنى ئالايلى. ھەمكارلىق ھەممىدىن مۇھىم، ھەمكارلىق ھەممىدىن مۇھىم. يالغۇز ئۇيغۇرلار نامايىش قىلىش قىلساق بولىدۇ. باشقا خىتايغا قارشى كۈچلەر بىلەن بىرلىشىپ نامايىش قىلساق، ئۇنىڭ تەسىرى تېخىدىن باشقىچىرەك بولىدىغان گەپ. شۇڭلاشقا بىز ئۈرۈمچى ئوت ئاپىتىدە شېھىت بولۇپ كۆيۈپ كەتكەن 40 نەچچە ئۇيغۇر قېرىنداشىمىزنىڭكى ئىگە چىقىشىنى خىتايغا تاشلاپ بەرمەيلى، خىتاي دېموكراتچىلىرىغا. ئۇنى بىز ئۆزىمىزنىڭ تىزگىنىگە ئالايلى. نېمە ئۈچۈن خىتايلار ھەر يىلىسى ئۈرۈمچى ئوت ئاپىتىنى خاتىرىلەيدۇ، تەبرىكلەيدۇ؟ نېمە ئۈچۈن دۇنيانىڭ ھەممە يېرىدە ئوخشاش ۋاقىتتا شام كۆيدۈرۈش ئارقىلىق شۇ ئۇيغۇرغا ھېسداشلىق قىلىدىغانلىقىنى بىلدۈرىدۇ دەپ، بۇنىڭ ئارقىسىدا ناھايىتى بىر سىياسىي سۇيىقەستى بار. بۇنىمۇ دىققەت قىلايلى. بۇ سىياسىي سۇيىقەستكە. بۇ سىياسىي سۇيىقەست نېمە دېگەندە، شۇ مەزگىللەردە ئۈرۈمچىدە ئوت ئاپىتى يۈز بېرىپ كەتكەن ۋاقتىدا خىتايلار ئۇيغۇرلارغا ھېسداشلىق قىلغاننى باھانە قىلىپلا كېلىپ، ئاق قەغەز ھەرىكىتىنى باشلاپ كەتكەن. بۇنى ھەممىمىزنىڭ خەۋىرى بار. ئاق قەغەز ھەرىكىتى باشلانغان ۋاقتىمىزدا، باشلاپ خىتايلار بىر ھېلىقى ئىنقىلاب خاراكتېرلىك بىر ھەرىكەت باشلىدى. لېكىن بۇ ھەرىكەتنىڭ ئاخىرى نەتىجىلىك بولمىدى. خىتاينىڭ ئىچكى قىسمىدىمۇ، خىتاي ئۆلكىلىرىدە، بېيجىڭدا، شاڭخەيدە بۇ ھەرىكەتكە ئەگەشكەنلەر بولدى. ئەمما خىتايلار ئۆزىنىڭ دېگەن نىيىتىگە يېتەلمىدى. ئەمما مۇشۇ نەرسىنىڭكى ئارقا كۆرۈنۈشى، ئۈرۈمچى ئوت ئاپىتىدە ۋاپات بولۇپ كەتكەن، شېھىت بولۇپ كەتكەن قېرىنداشلىرىمىز بىۋاسىتە تۇتاشقانلىقى ئۈچۈن خىتايلار شۇنى ھەر يىلى تەبرىكلەش ئارقىلىق ئۆزىنىڭ ئاشۇنداق بىر پائالىيەتلەرنى ئېلىپ بارغانلىقىنى خاتىرىلەيدۇ. ئۇنداق بىز ھېچ خاتىرىلىمەيمىز. نامايىش قىلماي ئۆيدە ئولتۇرساق، يا توردا بىر ئىككى ئېغىز بىر نەرسە يېزىپ قويساق، يا بىر رەسىم تەھرىرلەپ قويساق، ئۇنىڭدىن نېمە قىلالايمىز؟ شۇڭلاشقا شۇ مەيدانغا چىقىپ ئۆزىمىزنىڭكى قارشىلىقىنى بىلدۈرۈشىمىز كېرەك. نامايىشنى خىتايغا تاشلاپ بەرمەيلى، ئاشۇ مەيدانغا چىقىپ ئۆزىمىزنىڭكى ھەققانىي سۆزلىرىنى قىلىش ئارقىلىق شۇلارنىڭكى يۈرىكىگە بىزمۇ دەيدىغان گەپنى دېيىش ئارقىلىق شۇلارنى بىز بىئارام قىلايلى، خىتاي تاجاۋۇزچىلىرىنى بىئارام قىلايلى. شۇڭلاشقا ھەر خىل گەپ سۆزلەر بولۇپ، نامايىش قىلغاننىڭ نېمىگە پايدىسى بار؟ خىتايلار ئورۇنلاشقان نامايىشقا نېمىشقا بارىدۇ ئابدۇرېھىم ئۇ بۇ دېگەندەك، ھېلىقى ھېچقانداق بىر پايدا ئەكەلمەيدىغان، پەقەت ئىچكى ئىختىلاپ سەۋەب بولىدىغان گەپ سۆزلەرنى ئازراق قىلايلى. مەن دەپ قويدۇم، مېنىڭكى خىتايلار ئورۇنلاشقان ھەر قانداق پائالىيەتكە بېرىشىمنىڭكى شەرتىم ئېنىق. بىرىنچىسى، ماڭا قىلىچ سۆز قىلىش پۇرسىتى بەرگەن ۋاقتىدا شەرقىي تۈركىستاننىڭ دۆلەت مارشىنى قويىمەن، ئۇنىڭ كەينىدىن بايراقنى بىر قولۇمدا تۇتۇپ تۇرۇپ، شۇ كۈنكى نامايىشقا مۇناسىۋەتلىك مەزمۇنلارنى سۆزلەپ بايانات ئېلان قىلىمەن. شۇنداقلا شۇ نامايىشقا قاتناشقان ئۇيغۇرلارنىڭكى كىم سۆز قىلىمەن دېسە، ئاشۇنداق سۆز قىلىش پۇرسىتىنى ئاشۇ يەردە يارىتىمەن بۇ نەرسىلەرنىڭكىنى. بۇ يىل 10-ئاينىڭ خىتاي دۆلەت بايرىمىنىڭكى 75 يىللىقىغا قارشى نامايىشتىمۇ ئاشۇ يەرگە ئۇيغۇرلارنىڭكى ھەممىسىگە سۆز قىلىش پۇرسىتىنى ئالدۇق. يەنى شۇ مەيدان ئاساسلىقى ئۇيغۇرلار بىز كونترول قىلدۇق. خىتايلار ئۆزى ئورۇنلاشتۇرغان بولسىمۇ. شۇڭلاشقا بۇ قېتىملىق ئۈرۈمچى ئوت ئاپىتى نامايىشىنىڭمۇ ئاساسلىق تىزگىنىنى بىز ئۆزىمىز تۇتىمىز ئۈچۈن ئاشۇ يەردە كۆپلەپ ئۇيغۇرلار بولۇشىمىز كېرەك. مەن مۇشۇ يەردە ئوخشاش كۈندە، ئوخشاش ۋاقىتتا دام مەيدانىدا نامايىش قىلىشقا ئىلتىماس سۇنىمەن. ئىلتىماس سۇنىمەن. شۇنىڭ ئۈچۈن شۇ ۋەتەندىكى قېرىنداشلىرىمىزنىڭكى ئاھۇ زارىنى، ئېچىنىشلىق ھالىتىنى دۇنياغا ئاڭلىتايلى، ئۆزىمىزنىڭكى قارشى ھەرىكىتىمىزنىڭ ئۈزۈلۈپ قالمايدىغانلىقىنى خەلقئاراغا، دۇنياغا ئىزچىل ئاڭلىتىپ تۇرايلى. ئاندىن بۇ يەردە يەنە بىر مەسىلە بار. تۈنۈگۈن مەن فەيسبۇكتا، تىۋىتتېردا چىقاردىم. گوللاندىيەدىكى ئۇنىۋېرسىتېتنىڭ ئوقۇغۇچىلىرى بىلەن يەنە شەرقىي تۈركىستاندىكى ئىرقىي قىرغىنچىلىق ھەققىدە سۆھبەت ئۆتكۈزدۇقتە بۇلار. بىر پروجېكت باركەن، شۇ پروجېكتكە تېمىسى شۇ ئۇيغۇرلار ھەققىدىكى. بۇلار بىر نەچچە كۈن بۇرۇن مەن بىلەن ئالاقىلاشقان، سەن بىلەن بىر ئىنتېرۋيۇ قىلغان بولساق دەپ، كەلدى، ئاخشام كەچتە كەلدى. ئۇلار بىلەن ئىنتېرۋيۇ قىلدۇق، بىر نەچچە خىل تېمىلاردا پاراڭلاشتۇق. شۇ تېمىلارنىڭ ئىچىدە شۇلارنىڭ دىققىتىنى تارتقان نۇقتىدىن بىرسى، ئۇلار مەندىن سوئال سورىدى. ئامستېردامدا دەيدۇ، دام مەيدانىدا، شۇنداق گوللاندىيەنىڭ ھەممە يېرىدە ھازىر پەلەستىننى قوللاپ، ئىسرائىلىيەگە قارشى نامايىشلار شۇ قەدەر ئەۋج ئېلىپ كەتتى دەيدۇ-دە. ھەتتا بۇ نامايىش قىلىۋاتقانلارنىڭ ئىچىدە پەلەستىنلىكلەر كۆپ يوق، كۆپىنچىسىنى قىلىۋاتقانلار گوللاندىيەلىكلەر، تۈركلەر ھەم ئەرەبلەر ھەم باشقا پەلەستىنگە ھېسداشلىق قىلىدىغان ئىنسانپەرۋەر ئىنسانلار دەيدۇ. بۇلار ئىزچىل نامايىش قىلىۋاتىدۇ. شۇ دۇنيانىڭ ھەممە يېرىدە نامايىش قىلىش ئارقىلىق پەلەستىن داۋاسىنى خەلقئارادا ھازىر ئەڭ كۈچلۈك بىر داۋا شەكلىگە ئەكەلدى. ئەنە بۇ ئۇيغۇر قىرغىنچىلىقىنىمۇ پۈتۈن دۇنيا ھازىر بىلدى. خەلقئارا بۇ ئۇيغۇر قىرغىنچىلىقىنى ئېتىراپ قىلدى. ئەمما نېمە ئۈچۈن بۇ ئۇيغۇر قىرغىنچىلىقىنى قوللايدىغانلار، ئۇيغۇر قىرغىنچىلىقىغا قارشى ھەرىكەت قىلىدىغانلار پەلەستىندىكىدەك ما خىل ھېلىقى خەلقئارادا بىر كۈچلەپ شەكىللىنەلمىدى ياكى غۇلغۇلا قوزغىيالمىدى دېگەندەك مۇشۇ نۇقتىدا بىردەم ئورتاقلاشتۇق-تە بۇلار بىلەن. ئاكا، بۇلارغا دېدىم، بۇ ھەقتە ئۆزۈڭنىڭ كۆز قارىشىنى ئوتتۇرىغا قويۇپ باق دېدىم-دە مەن. مەن سۆزلەشتىن بۇرۇن ئەڭ ئاۋۋال ئۆزۈڭنىڭ كۆز قارىشىنى ئوتتۇرىغا قويۇپ باق دېسەم، بۇ ئۆزىنىڭكى كۆز قارىشىنى ئوتتۇرىغا قويدى. ئەمدى پەلەستىننىڭكى داۋاسىنى قوللايدىغان نۇرغۇن دۆلەتلەر بار. ئۇ دۆلەتنىڭ نېمىلىرى بار، ئۇلار ئىقتىسادىي نېمىسى ياخشى، شۇنىڭ ئۈچۈن بۇنى ياخشى ئېلىپ كېتەلەيدۇ. ئۇلارنىڭكى نېمىسى، ئورگانىزا قىلغان پائالىيەتلىرى ناھايىتى ھېلىقى بىر سىستېمىلىق ھالەتتە. ئۇلار، بۇلار مۇشۇ ئۇنىۋېرسىتېتلاردا ئوقۇغۇچىلارنى كۆپلەپ تەشكىل قىلىش ئارقىلىق شۇلارنى قوزغىتىۋاتىدۇ، دەپ. ئۇنداق قىلسا ئۇيغۇرلارچۇ دېگەندىكىن، مەن دېدىم، ئۇيغۇرلارنىڭكى بىرىنچىدىن، مەيلى گوللاندىيەدە بولۇپ قالسۇن، دۇنيا ھەر قايسى يەردە بولۇپ قالسۇن، ئۇيغۇرلارنىڭكى نوپۇسى ئاز. بىزنىڭ ئولتۇراقلاشقان نوپۇسىمىز ئۇيغۇرلار ئاز. ئىككىنچىسى، خىتاينىڭ قولى دۇنيانىڭ ھەممە يېرىدە كۈچلۈك بولغان بولغاچقا، ئۇيغۇرلارنى قوللاۋاتقان، شۇ دۆلەتتىكى يەرلىكلەر بولۇپ قاپ قالسۇن، باشقا مىللەتلەر بولسۇن، ئۇلارغا ھەر خىل تەھدىتلەرنى قىلىش ئارقىلىق ئۇيغۇرلارغا قوللاپ، خىتاي تاجاۋۇزچىلىققا قارشى كۈرەشلەرنى شۇ جايىدا يوق قىلىۋېتىش ئۈچۈن نۇرغۇنلىغان ھىيلە-مىكىرلەرنى ئىشلىتىۋاتىدۇ. تەھدىت قىلىش ئارقىلىق خىتاينىڭكى بۇ قولى دۇنيانىڭ ھەممە يېرىگە سولىۋاتىدۇ. بۇ بىر سەۋەب. يەنە بىرسى، بىز ئۇيغۇرلارمۇ ئىزچىل بۇ پائالىيەت ئېلىپ بارالمايۋاتىمىز، دېگەندەك ئاشۇلارمۇ دېدى. بۇ شۇ قەدەر ئۇيغۇرلار باركەن، گوللاندىيەدە، دۇنيانىڭ ھەممە يېرىدە، نېمە ئۈچۈن ئۇيغۇرلارمۇ ئوخشاش بىر كۈن دۇنيانىڭ ھەممە يېرىدە ئاشۇنداق چىقىش ئارقىلىق، خىتايغا قارشى نامايىشلارنى قىلىش ئارقىلىق شۇ يەرلىك خەلقلەرنى ئۆزىنىڭ سېپىگە قوشۇلۇشقا ھەرىكەت كەلتۈرەلمەيدۇ؟ بۇ بىر سەۋەبنى سىلەر ئاۋۋال باشقىلاردىن كۆرۈشتىن بۇرۇن، ئاۋۋال ئۆزۈڭلاردىن كۆرۈڭلار. شۇ مەيدان-مەيدانلارغا ئۇيغۇرلار تۆكۈلۈپ كېتىشى كېرەك دەيدۇ. دېمىسىمۇ توغرا. بولاۋاتقان قىرغىنچىلىق بىزنىڭ بېشىمىزغا كەلگەن قىرغىنچىلىق، بۇ قىرغىنچىلىق ئېلىپ بېرىۋاتقان دۇنيادىكى ئەڭ كۈچلۈك بىر كۈچ خىتاي تاجاۋۇزچىلىرى. بىز ئاجىز بولساقمۇ، ئۆزىمىزنىڭ ئىزچىل ھەرىكىتى ئارقىلىق خىتايغا قارشى ئۆزىمىزنىڭ قارشىلىقىنى بىلدۈرۈش ئارقىلىق ئەتراپتىكى يەرلىكلەرنى بولۇپ قالسۇن، باشقا مىللەتلەرنى تەسىرلەندۈرۈش ئارقىلىق شۇلارنى ئۆزىمىزنىڭ سېپىگە قوشۇش ئۈچۈن بىز ھەرىكەتكە ئۆتمىسەك بولمايدۇ. بىز ھەرىكەتكە ئۆتمىسەك بولمايدۇ. بىز ئۆزىمىز ئولتۇرۇۋېلىپ نامايىش قىلغاننىڭ پايدىسى يوق، ئانى قىلغاننىڭ پايدىسى يوق، ئورۇنلاشتۇرۇپتىكەن، مەن بارمايمەن، مانا دېگەندەك ھەر خىل باھانە تاپساق، دېدۇققۇ، ئۆزىمىزنىڭكى داۋاسىغا، ئۆزىمىزنىڭ نېمىسىگە ئۆزىمىز ئىگە چىقمىساق، باشقا مىللەت بىزگە ئىگە چىقمايدۇ. باشقا مىللەت بىزگە ئىگە چىقمايدۇ. شۇڭلاشقا گەپنىڭ خۇلاسىسىنى يىغساق، 11-ئاينىڭ 24-كۈنى كەچ سائەت 6دىن 7گىچە ئامستېردام دام مەيدانىدا، ئۈرۈمچى ئوت ئاپىتىدە كۆيۈپ شېھىت بولۇپ كەتكەن 40 نەچچە قېرىندىشىمىزنى خاتىرىلەش، خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ ھەقىقىي سانىنى، بۇ ئوت ئاپىتىدە كۆيۈپ كەتكەن ھەقىقىي سانىنى ئاشكارىلاش، بۇنىڭ پۈتۈنلەي مەسئۇلىيىتىنىڭ خىتاي تاجاۋۇزچى ھۆكۈمىتى ئىكەنلىكىنى ھەققىدە بايانات ئېلان قىلىدىغان بىر نامايىشى بار. بۇ نامايىشقا مەن بىر قىسىم پىلاكاتلارنى ياساتتىم. مۇشۇ پىلاكاتلارنى كۆتۈرۈپ ئاشۇ يەردە تۇرىدىغانغا ئادەم لازىم. شۇڭلاشقا ئۇ يەرگە كېلىڭلار، خىتايلارمۇ قىلسۇن، بىزمۇ قىلايلى، بىرلىشىپ خىتاي تاجاۋۇزچىلىقىغا قارشى ئۆزىمىزنىڭكى بىر كۈچ ئىكەنلىكىمىزنى ئاشكارىلايلى. شۇنداقلا پۈتۈن دۇنيادىكى ھەر قايسى دۆلەتتىكى تەشكىلاتلارنىڭكى ئاكتىپ ھەرىكەتكە كېلىپ، ئۈرۈمچى ئوت ئاپىتىدە شېھىت بولۇپ كەتكەن 40 نەچچە قېرىندىشىمىزنى ئۇنتۇپ قالمايلى، شۇلارنى خاتىرىلەپ نامايىش قىلايلى. بۇ ئارقىلىق ئۆزىمىزنىڭكى ئىرادىسىنى، خىتاي تاجاۋۇز تىز پۈكمەي ئىرادىسىنى ئىپادىلەيلى. شۇڭا بۈگۈنكى سۆھبىتىمىزنىڭ ئاساسلىق تېمىسى مۇشۇ. ئامستېردام دام مەيدانىدا، يەنى يەكشەنبە كۈنى 24-نويابىردا سائەت 6دىن بۇرۇن 5:30 بىلەن شۇ دام مەيدانىدا كۆرۈشەيلى. ھەممىمىز ئۆزىمىز خالىغان شۇ ئۈرۈمچى ئوت ئاپىتىگە ئائىت لوزۇنكىلارنى ئېلىپ كەلسەك بولىدۇ ۋە ياكى باشقا ئۇيغۇر قىرغىنچىلىقىنى ئىپادىلەيدىغان لوزۇنكىلارنى، خىتاي تاجاۋۇزچىلىرىغا قارشى ھەر خىل شوئارلارنى، بولسا شەرقىي تۈركىستانغا مۇستەقىللىق، خىتاي شەرقىي تۈركىستاندىن چىقىپ كەت، شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى ئۇيغۇرلارنى قۇتقۇزۇپ قېلىشنىڭ بىردىنبىر كاپالىتى دېگەندەك ھەر خىل، ئۆزىمىز نېمىنى خالىساق شۇ لوزۇنكىلارنى ياكى بىر تاختىلارغا يېزىپ ئېلىپ كېلەيلى. ئۆزىمىزنىڭكى ئىرادىسىنى بىلدۈرەيلى. خەلقىمىزگە، ۋەتەندە خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ ئىرقىي قىرغىنچىلىقىغا ئىڭراۋاتقان خەلقىمىزنىڭ ئاۋازى بولايلى. بۈگۈنكى سۆھبىتىمىز شۇ يەردە ئاخىرلاشتى. ھەممىڭلارنى 11-ئاينىڭ 24 يەكشەنبە كۈنى ئامستېردام دام مەيدانىدا ساقلايمەن. ئامستېردام دام مەيدانىدا كۆرۈشەيلى. ھەممىمىز ئاللاغا ئامانەت. ۋىدېئولىرىمنى تارقىتىپ قويۇڭلار.